اللہ جل جلالہ قرآن کریم کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا خطاب کہی او زمان محبوبہ تر اخبل بی بیان تا اخبل مبارک تا اور ٹھول مومنان مسلمانان تا آیا کہ کل دا ضرورت پا مقبانی دا کور نوزی غیدی دا خپل مخون پوڑانی دا سادر یا وحی سغڑند کی کہ دا غیب وجبانی دا دوی پہچان کی دیشی کہ دیتا سوک ضرر نرسی دا سروری کونین محمد الرسول اللہ دا نبوت دور دے مدینہ منور اللہ دا مدینی منوری پا کسو کے با منافقینو زنان چیڑ لی کلچ دا دی خبر جناب محمد الرسول اللہ تا رسیدلو سرور کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غید پار دایات بیان کلو دا دین معلومات شلا زمونگا استاسو دا پارا دا ناری نو دا پارا دا سروری کونین تاجدار حرم زندگیوں لوی سبقو نموندا او دا ترسر زنانو دا پارا زندگی دا جناب محمد الرسول اللہ دا بی بیان مبارکو او دا حوی دا لڑ مبارکو زندگیوں لوی سبقو نموندا پا کائنات کی دا نارینو پجامہ کی دا سروری کونین نلوی سڑے پیدا شوین دے او پا زنانو کی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خاندان بی بیانو تسوکم رسیدین شیئے کہ انساز دو چکی دا سروری کونین دا نبوت دورو دا قیدو جہان زمانہ بہترین زمانہ کہ بہاری ٹیم کی تمرا فتنہ نوا تمرا فساد نو زنانہ پاکی دا سروری کونین صحابہ کرام پاک دا قیدو جہان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام مرگری پاکو چی پاگت دور کی دے انسان زندگی دی رخشت زندگی وا چی دا غید پر اللہ جل جلالو پاگ زمانہ کی پردہ لازم اگر زول وا نو داغے پر مناسب سرن دور کی مسلمان زمانہ اولاد پردی دی احتمام پکار دے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دا جناب محمد الرسول اللہ جلیل القدر صحابی و خادم نے دلسو کالو پا عمر کی دا مدینی جانان سر خادم شروع لیکن جے کل سروار کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا زینب بنت حجر سرنی کا اکرلا پدے دور کے دا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ مبارک بن دلسو کالو ترسید لیو سرواری کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی کلکور تننوتلو انس رضی اللہ تعالیٰ عنہ بمد مدینی جانان کرت اگراتک کولو لیکن پہاڑ دور کی دا پردی حکم ناویل شوینو لیکن جی کل دا پردی حکم راگے انس رضی اللہ تعالیٰ عنہ دا پینزل سکالو پا عمر کرے دا مدینی جانان سرکور تننوزی سروری کونین آخو مولا دا دروازی نو واپس کرلو چی دا موستاد بی بیانو ترمل دوست پر دا لازم شولا سروری کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی دا خیبر و دا مدینی منوری ترمنزل سروری کونین سرو مانور صحابہ کرام ورسر دی پدی دوران کی دا مدینی جانان صفیہ رضی اللہ تعالیٰ عنہ سرنی کا اکرلا
سرور کونین محمد رسول اللہ کہ کل دواد اشپرال نزدیش ولا اشپرال اللہ صحابہ کرام انقدا فیصل اکرلا کہ سہر لصفیہ رضی اللہ تعالیٰ عنہ پا پردکی ناستوا نمونتا بتو لگی جداد جناب محمد رسول اللہ پا نکاح کی آزاد بی بی دا او کچر دا پردے احتمام نو کڑے نمونتا بتو لگی جد محمد رسول اللہ پا ویزی بانی نیولی دا دا دین معلوم دا شوا چی کلوی سبا شلو دا بخاری شریف حدیث مبارک دے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چی کل سبا شلو منگراللو او منگو قتلنو دا صفی رضی اللہ تعالیٰ عنہ ترمین بردس وڑند کڑوا اے گلولو راشے غورہی سروری کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدور کی داسی دا پرد احتمامو یا صحابی فرمائی زد محمد رسول اللہ سروما پدی جنگ کی زمو سرب یو صحابی مو نوے نوے وعدی کرو سروری کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر جنگ خندق لم راگلے مقبانی وچی کلم حلت ملاوی دلو دے صحابی بدا مدینی دا جانا نہیں جادت مختلو محمد الرسول اللہ ولی جادت ورکی تورے ورکرلا نیزیم ورکرلا دا مدینی جانان صحابی تو فرمائی وصلت دا سروالا عرف زنچت دشمن دربان حملوں کی دا صحابی چی کلا کورتا ارسید لو چی گھوری زنانے بہر والارا دا صحابی لدورا غیرت واغے یود منی ذرا واغشتلائے پخبل بی بی باندی گزار کئی بی بی وہ تو اوزما خاوندا مال گزار ولی را کبھی صحابی وہ تو فرمل اوزما بی بی تو دا محمد رسول اللہ دا بیان نلو یخزنی چی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان مبارک کی دور پرد کئی او تا دا دروازی نبہر ولارے